السلام علیکم، منی نام ڈاکٹر وقار تاج، یک رندے پدا شمئے خدمت ءَ حاضر آں۔ یک نوکیں ٹاپکے حوالہ ءَ چہ ہبر کناں۔ مرچی ٹاپک مئے باز اہمیں ٹاپکے، صحیح نا؟ مرچی ٹاپک، نیم حکیم کترہ جان، نیم ملا کترہ ایمان۔ نوکیں نی دورے، 21ویں صدی ایں، سائنس ءِ ترقی یعنی عروج ءِ سرا ایں۔ اور باقی دومی نیمگ ءَ ما اگر وتی علاقہ ءَ بچاراں تو پسماندگی ایں، بیسک رائٹس نیستاں، صحیح نا؟ اور اے مسئلہ نی توکا ڈاکٹرانی گوشت کنے کہ اسپیشلسٹ یا کنسلٹنٹ کہ ہستاں، آ بھی یک گوشت کنے اگر مردم بگوشی تو غلط معنی ءَ کہ بازنی کمی مئے علاقہ نی، لیکن میڈیکل کالج ءِ آیگا چہ نوں بازیں چیز نی چینج بوتا اور تبدیلی اتتا اور ما امید کناں انشاءاللہ اے دیما اے چیز شر بنتیں۔ جو کہ تربت کہ ہستیں یا مکران، دومی شہر ایں، تو کوئٹہ چہ بعد آبادی ءِ لحاظا چہ نوں ادا یک نوکیں دورے یعنی اسٹارٹ بوتا کہ میڈیکل سائنس ءِ حوالے ءَ چہ۔ تو اشی توکا گوشت کنے کہ نوکی شروعات آں، مسئلہ مسائل و باز آں کہ کویکس بہ باں یا گوشت کنے کہ حکیم بہ باں یا ہما ڈاکٹر کہ ظاہر ہے کہ حساب کتاب کہ ہستاں کہ آ شروع ءَ خالی پیشنٹ ءَ پچاراں اور باقی ہما جاگہ ءَ ریفر پہ کناں تاکہ آرا فائدہ برسی، جو کہ باز کم ایں اور اشی وجہ چہ مسئلہ مسائلانی زیادہ بیگ ءَ آں۔ اور مئے موجودگی ءَ ما گندگ ءَ آں کہ مئے کرا ڈیلی بیس ءَ یعنی پیشنٹ کہ کاینت آیانی توکا گیشتری اگر ما معدہ ءِ جراثیم ءِ ٹیسٹ ءِ نام ءَ بگراں یا کسانیں بلڈ ءِ ٹیسٹ ءَ کنت، نوں مرچاں مختلفیں کسان کسانیں جاگہ ءَ بھی بلڈ ءِ ٹیسٹ بیگ ءَ ایں کہ آیارا گوشی بھی ترا ٹائیفائڈ، اینٹی بائیوٹک ءَ اسٹارٹ کنت 2 ہفتگ ءَ تک، صحیح نا، پیشنٹ ءِ سجیں چیز برابر ایں، لیکن اینٹی بائیوٹک ءَ پیشنٹ ورگ ءَ، گوشی بھی ڈاکٹر ءَ منا گوشتہ ترا ٹائیفائڈ ایں اور باقی تو گولیاں بور، انجیکشن ءَ جنگ ءَ یا گولیاں ورگ ءَ۔ دو سئے قسم ءِ گوشت کنے گولی انت اینٹی بائیوٹک، باقی آیاں انگت تو یل دے۔ دومی نیمگا بیا پدا معدہ ءِ جراثیم ءِ اینٹی بائیوٹک ءِ ماہے ماہے یعنی کورس دیگ ءَ انت، وداؤٹ یعنی ہما کہ ٹیسٹ ایں کہ اسپیسیفک ٹیسٹ ایں کہ ایچ پائلوری ءَ بیت ایں تو بغیر آئی ءَ گولیاں ورگ ءَ ایں، صحیح۔ اور دومی نیمگا ہما بیایاں پدا یعنی ڈائریا ایں، انو سیزن کہ الگ ایں، تو آئی توکا بھی گوشت کنے کہ غیر ضروری میڈیسن کہ ہستاں، آ الگ انت۔ اور دومی نیمگا ملیریا اور ڈینگی کہ ہستیں، آئینی توکا بھی مسئلہ مسائل ہستاں کہ یک پیشنٹ یعنی پلیٹلیٹس آئی 25,000 آں اور آئرا باقی گوشت توکا ہما انجیکشن کہ ہستیں آ لگگ ایں۔ تو آئی ءَ چہ بعد یعنی پیشنٹ ءِ ہیماٹوما ءِ کرے بلائیں چیزے جوڑ بیت، پدا آئرا سرجری ءِ کرا مارا ریفر کنگ کپیت۔ یا ہما پیشنٹ کہ آئرا ڈائریا بیگ ایں، آئرا رنگر لیکٹیٹ ءِ آپ ءِ ضرورت ایں، لیکن آ اینٹی بائیوٹک ورگ ایں اور ادا تا آخری یعنی گردہ یعنی خراب انت۔ تو اے ہما پریکٹس ایں کہ خرابی آں کہ نیم حکیم کترہ جان آں کہ آئی وجہ چہ مسئلہ بجائے فائدہ نیمگا برواں، لیکن نقصانات یعنی زیادہ آں۔ تو مئے مقصد ہمشی کہ بھئی اے چیز کہ ہستیں مارا دارگی انت، ہرچی کہ مئے گوشت کنے کہ ڈاکٹرز ریسپیکٹڈ کہ ہستاں، تو آ ظاہر ہے کہ اگر جاگہ ایں تو آئی اسپیشلٹی اگر نہیں تو آ کیسا ریفر کما اسپیشلسٹ کرا تاکہ آرا فائدہ برسیت۔ اور دومی کویکس کہ ہستاں یا حکیم کہ ہستاں، آ بھی اے چیزا چہ اوائڈ بکنے کہ انسانی جان ایں، صحیح ہے نا؟ اگر اے مسئلہ مسائل کہ دیما کاینت، آ ہما ایکسپرٹ کہ ہستیں، آئی حوالہ ءَ بکنت تو آئرا زیادہ گوشت کنے کہ پیشنٹ ءِ فائدہ بیت پیشنٹ ءَ را، اور باقی ہمشی کہ معاشرہ اگر اے وڑ بہ بیت تو معاشرہ ءَ را فائدہ رسی، بجائے کہ نقصان ایں۔ تو ایک کرا ہمشی کہ وداؤٹ یعنی ٹیسٹ، وداؤٹ یعنی ہسٹری، وداؤٹ آئی گوشت کنے کہ ہرچی کہ ہستاں تو آئرا ڈائریکٹ میڈیسن ءَ اسٹارٹ کنے جو کہ آئرا نقصان ءِ سبب بنیت۔ اور بازیں میڈیسنانی گوشت کنے کہ استعمال بیت۔ تو مرچی مئے ٹاپک یعنی ہمشی سرا ایں کہ اے تربت سٹی کہ دومی نمبر سٹی ایں کہ میڈیکل سائنس ءِ ایک شروعات اسٹارٹ بوتا، تو اشی توکا ہما اسپیشلسٹ کہ ہستاں وتی دائرہ ءِ توکا سجیں بہ بنت اور دائرہ ءِ توکا ہی وتی کار پہ کننت۔ فار ایگزامپل پیڈز ءِ مئے کرا کنسلٹنٹ ہستاں، سرجری ءِ ہستاں، آرتھوپیڈک ءِ ہستاں، آئی ءِ ہستاں، اور اشی ءَ چہ ابید یعنی ڈینٹل ءِ ہستاں یا گائنی ءِ ہستاں، صحیح ہے نا، جنی آدمی ڈاکٹر ہستاں، اور اشی ءَ چہ ابید یعنی میڈیسن ءِ اور باقی معدہ و جگر یعنی گیسٹرو-انٹرولوجسٹ آں، اے ہستاں۔ تو اشی توکا ہر کس وتی دائرہ ءِ توکا اگر کار پہ کن تو یعنی گوشت کن کہ پیشنٹ اور معاشرہ را فائدہ رسیت، بجائے کہ ہرچ مردم اے سمجھی کہ میں ایکسپرٹ ہوں اور باقی ما درساں زانی، جو کہ غلط ایں۔ آ پیشنٹ ءَ وتی حسابا زوریت۔ فار ایگزامپل اگر مانو من یک یعنی اچھے پیشنٹ اگر بزوری کہ منی پیڑ لے گئے تو اے فائدہ نہ بیت۔ تو فرق وتی دائرہ ءِ توکا کار پہ کن تاکہ ہمشی کہ پیشنٹانا فائدہ برسیت، بجائے آرا نقصاناتا۔ تو انشاءاللہ نوکیں ٹاپک گوں ما جلدی حاضر باں۔ صحیح نا؟ شکریہ، مہربانی۔